دگہ واجہ سوال تئی گوما کہ اصحاب اخدودانی وضاحت بکن کہ واجہ کشی کئے بوتگاں۔ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنی، قتل اصحاب الاخدود، النار ذات الوقود۔ قتل اصحاب الاخدود، جنگ بوتنت چاتانی ہدابند۔ النار ذات الوقود، اشکر والائیں آسے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ یک زمانگیا یک بادشاہے ہستا، آ بادشاہ یک ساحرے ہستا۔ آ ساحر وقتی کہ پیرا یا بیمارا، آئی زانت کہ نوں منی عمر دیر نہ جاں۔ جی۔ تو آ بادشاہ کرا شو فرمائنتی کہ تو یک ہنچیں نوجوانے درگیج، آ ذکی بہ بی، آیا ذہانت بہ بی، سمجھدار بہ بی، تاکہ من وتی ہمے سحر و ساحری ءِ تعلیم ءَ ہمائی ءَ بدیاں کہ باندا اگاں من وفات باں، ہما تئی جانشین، مثلاً سحر و ساحری بارہ ءَ۔ جی۔ تو بادشاہ یک کسانیں جوانے درچے تو پہ وانگ واسطہ ساحر کرا رہ دا۔ جی۔ اے وقتی کہ ساحر کرا وانگی ہلاس کو تو دیم پہ لوگا روگایا، راہ سرا یک درویشے ہستا، عالمے، عبادت گزارے، تو اشی ہمدا ہوں برے برے چکرے جا۔ اچھا۔ اشی گپے ہوں گوش داشتاں اور اشیا درویش ءِ گپ دوستے بوتاں۔ اچھا۔ اے وقتے کہ ساحر کرا شو ہم درویش کرا شو، واپس بو ہوں درویش کرا شو۔ اچھا۔ اودا روچے یک برے شو، درویش کرا روچے دو برا شو۔ اچھا۔ پدا درویش کرا ات فرمائنتے کہ من تکلیفاں، پریشاناں۔ فرمائنتے چیا؟ گوشتے من لوگا رواں، منا لوگ ءِ مردم سزا دیاں تو چیا دیر کتا، من بادشاہ کرا رواں، آ منا سزا داں تو چیا دیر کتا، من چے بکناں؟ فرمانتے تو وقتے کہ بادشاہ کرا کائے گوشی تو چیا دیر کتا، بگو منا لوگ مردمان داشتا۔ اگاں لوگا شتے گوشتے تو چیا دیر کتا، بگو منا بادشاہ، منا ساحرا داشتا۔ یک روچے چہ لوگا در اتک و دیم پہ وتی سبق وانگ جاگہ روگایا تو راہ سرا یک جناورے ہستا۔ نوں جناورے نام حدیثا نیتکا کہ چونیں جناورے، یک جناورے آئی راہ بستا۔ تو ہمے روچی نوجوانا گو کہ مروچی من زاناں حق ہمے درویشیں یا کہ ہما ساحریں۔ سنگے چتے گوشتے، یا اللہ، اگر حق صحیح تریں ہمے درویشیں، ہمے سنگ ءِ ذریعہ جناورا بکش۔ آئی سنگے چست کت و جا جناورا لگے، جناور مرت۔ اچھا۔ مردم وتی راہ روان بوتاں۔ درویش اے حالا سہی بو۔ ایشیا گوشتی کہ تو اے جوان چہ منی ءَ ہم جوان تر ئے، تئی سرا آزمائش کے، پریشانی کے، بلے ترا صبر و استقامت لوٹی۔ ہمے وڑا اے نوجوان ءَ ہر کس ءَ دم کو ءَ وش بو، یکے چم کورتاں وش بو، چونیں بیماری ءَ اے جوان ءَ دم کو ءَ وش بو۔ ہمے حال بادشاہ یک خاصیں مردمے ءَ سر بو، آ ہمے جوان کرا ات، گوشتی تو منا وش بکن۔ ایشی گو من وش کنوک نہ ہاں، وش کنوک اللہ ہیں۔ جی۔ گوشتی مئے بادشاہ، گوشتی بادشاہ نہ، ہما اللہ کہ منی و تئی پروردگار ہیں۔ گوشتی تو ہما وقتا وش بے اگر تو آ اللہ ءِ سرا ایمان کارے۔ اشی گو من ایمان کاراں، مسلمان بو، تو جوان ءَ دم کو اے وش بو۔ جی۔ پدا وتی بادشاہ کرا شو، بادشاہ ءَ جست کو کہ ترا کئے وش کتا مردم ءَ؟ گوشتی اللہ ءَ۔ گوشتی من؟ گوشتی تو نہ، ہما کہ منی و تئی دوئینانی پروردگار ہیں۔ جی۔ تو بادشاہ اشیا سزا دا، تاکہ بادشاہ ہمے جوان ءِ کرا سر بو گونڈو ئیگا۔ تو وقتے کہ بادشاہ ایشی کرا ات، گوشتی، اے سحر و ساحری ترا کئے سکارینتا؟ ایشی گو، من چوشیں وش کنوکے نہ کہ مردم وش بکناں۔ اے جی۔ ہما اللہ ءِ قدرت ایں کہ وش کن۔ گوشتی، من؟ گوشتی، تو نہ، ہما کہ منی و تئی دوئینانی پروردگار ایں۔ جی۔ گوشتی، منا چہ علاوہ دگہ پروردگارے ہا؟ گوشتی، ہو، ہما کہ منی و تئی جوڑ کنوکیں۔ اے بادشاہ ءَ لہتے سپاہی ءَ دا کہ اشیا شما بزورے، بروئے کوہ ءِ سرا، اگاں اشی وتی دین یلہ دا و مکشتے، اگاں دین یلہ نہ دا چگلی بدیے۔ حدیث تہا کہ کہ بادشاہ ہما درویشیں عالم حرات ءِ سرا کپ کو توکا و کشتے۔ اور ہما مردم کہ بادشاہ ءِ خاصیں مردمے آہی کشت۔ اے گونڈو ءَ راہ دا کہ اشیا سپاہیاں برے کوہ سرا چگل بدیے۔ وقتی کہ کوہ سرا برتے، اشی فریاد کو کہ یا اللہ، منی رستگار کنوک، بچارنوک تو ئے، مرچی منا چدا بچاریں۔ اللہ ءَ زلزلہ آو، اے کوہ سرگا لگے، اے درستیں لشکر مو۔ گونڈو سلامت ءَ سلامت شو بادشاہ کرا۔ سبحان اللہ۔ گوشتے، آ لشکر کجیں؟ گوشتے، آ منی پروردگار ءَ تباہ کتا، من سلامتان وتکگاں۔ بادشاہ ءَ دگہ سپاہی اندا کہ اشیا برے دریا کرا، اگر وتی دین یلہ نہ دا، دریا ءَ بڈی دیے۔ برتے دریایا، شی پدا دعا کو، دریایا چول جا بلاہیں، درستیں لشکر گرک بو ہمدا۔ اے جوان پدا بادشاہ کرا گوشتے، ہاں، گوشتے، منا پدا منی اللہ بچارینتا۔ گوشتی، تو منا ہما وقتا کشت کنے، یک طریقہ من ترا بگوشاں، تو ہمایا بزورے، دگہ ہچ وڑا تو منا کشت نہ کنے۔ گوشتی، آ طریقہ چی ہیں؟ گوشتی، یک روچے منا یک بلاہیں میدانے سرا، یک درخچے سرا لوجان بکن اور بگو، بسم اللہ و رب الغلام، نو تیرا بجا، نو من مراں۔ یعنی تیر ءِ یلہ دیگا پیسر بگو، اللہ ءِ نام ءَ، اے گونڈو ءِ پروردگار ءِ، نو تیر منا لگی من مراں۔ تو بادشاہ انچیں روچے مقرر کو، درستیں مردم اتکاں۔ تو بادشاہ ہمے وڑ کو، تیرے جا گونڈو مو۔ گونڈو مرگا بعد آ درستیں مردم گوشتے، ما ہمے گونڈو ءِ رب سرا ایمان آورتا، تئی بادشاہتا نہ منیں۔ بادشاہ حکم دا کہ بلاہیں کنڈے بجنے، درستانا ہر کہ کہ منی گپا نزوری آئیا سوچان کنے۔ درستش ہمے آس تہا چگل دیان کوتاں، ہرچیا کہ اے اللہ ءِ سرا ایمان آورتا۔ اللہ بیان فرمانی، وما نقموا منهم الا ان یؤمنوا بالله العزیز الحمید، کہ آہانا اے سزا پمشہ دیگ بو کہ آہانا اللہ ءِ سرا ایمان آورتگا۔ شان درو ہمے آس ءِ تہا سوچان کوتاں، ہرچی کہ مؤمن و مسلمان اتاں۔ آخرا یک ماتیا کہ آئی ءِ شیرمچیں چکے گونا کسانیں، ماتا و زانے کہ وتی چک چی اندازہ دوستیں۔ آ مات آس کرا شو پشتا کنزگا لگے، گونڈو ہبر کنگا لگے، گوشتے، اے اما جان، مترس، برو آس ءِ تہا دور کن، پرچا کہ تو حق ئے۔ اے حدیث امام مسلم ءَ کتاب الزہد باب قصۃ اصحاب الاخدود تہا ذکر کتا۔ اے جاگہ کجام بوتا؟ علماء گوشاں کہ اے جاگہ نجران بوتا، ہنو اے جاگہ سعودیہ ایں۔ واللہ اعلم۔